جنگشاهي مان رپورٽ ڪري ويو حضور احمد بروهي جنگشاهي ۾ رمضان نائيٽ ڪرڪيٽ ٽورنامينٽ روايت موجب اڳوڻي يو سي ناظم بشير احمد جوکيو جي فرزند مرحوم غلام رباني جوکيو جي ياد ۾ هاء اسڪول جنگشاهي جي گرائونڊ تي زبردست ڪرائوڊ جي موجودگي ۾ جاري آهي جتي نوجوان دلچسپي ۽ سنسني خيز مقابلا ڏسڻ لاء علائقي جا شوقين وڏي انگ ۾ پهچي رهيا آهن. ٽورنامينٽ جو ٻاهريون ميچ پليجا اليون جڳشاهي ۽ آرائين اسٽار مڪلي جي وچ ۾ کيڏيو پيو وڃي. پليجا اليون ٽاس کٽي پهرين بيٽنگ جو فيصلو ڪيو. لالا افضل پليجو جي شاندار 66 رنسن ۽ سالڪ پليجو جي 26 رنسن جي مدد سان مقرر اٺن اوورن ۾ 123 رنسن جو هدف مقرر ڪيو ويو. جواب ۾ آرائين اسٽار مڪلي جي فهيم بٽ ۽ عامر آرائين ذميواراڻي ۽ بهترين بيٽنگ جو مظاهرو ڪندي چار وڪيٽن جي نقصان تي هدف حاصل ڪري ميچ پنهنجي نالي ڪري ورتو. ٽورنامينٽ جي پندرهين ميچ ۾ ينگ بروهي اليون ۽ پليجا باغي آمهون سامهون ٿيا. ينگ بروهي اليون طرفان سمير بلوچ، باسط علي ۽ خان مير جي بهترين بيٽنگ سبب 165 رنسن جو وڏو ٽارگيٽ ڏنو ويو. جواب ۾ پليجا باغي اليون جي امداد پليجو 40 ۽ برڪت پليجو 30 رنسن سميت مجموعي طور 125 رنسون ٺاهي سگهي ۽ اهڙي طرح ينگ بروهي اليون ميچ کٽي ورتو. ٽورنامينٽ ۾ زور روز بروز دلچسپي وڌندي پئي وڃي ۽ گرائونڊ تي شائقين جو جذبو جوش ڏسڻ جهڙو آهي.